aad iyo aad ayaad faa'iido mahadsan tahay ahmed adiga mudan sida aad noogala soo qayb gashay martiqaadkii aan ku fidiyoona ku faraxsanahay caawinaan faa'iido aan si gaar ah waqaan kulli annu iswaraysano en dad badan ba faa'iid yare ama faa'iid cadde ama faa'iid yani whatever kulli tumar ku wax kale yaraan taas ugu yeeri jiray en saddexdaada magac dad badan ina fiirsanay laga yaabaa inaan u qoon bal saddexdaada magac u sheeg صدحين مقاوة حويان فؤاد عمر عبدي نعم اسم الله هذا ماي فؤاد يره هم بل لكن لو فؤاد يره هم بل قولت أنا بتاكو قرأي قلت انت هنا الميل كده سيقل هاي وحاو كم دها عروس كاقي دور عروس وولي انتان قربها جوغان كغيب غالي أظن ما فهمتينا inta warqad lagu soo diro invitation umba lagu noo kale ka soo qayb galo marka dambe ka hornayaan dadka kale noo hadal waad ku jirtaa waad ku jirtaa laakiin se runtii ku aanu soo tababushay sax ee kamid ah sanadku waa horta sanadkii aad muusa wuxuu ahaa 98 waa waray muddo ka soo wareegtay aad iyo aad de kuma ba weydiine usmaan halale de ubad ba masha Allah ka dhash masha Allah alxamdulillah waay imisa alxamdulillah waa lix weeyaan imika ما انت بالح ما شاء الله وياه وانت تجيني هدي الله اذا كيو غور رسام ما قبر بهم سوي قبر به عروس كي دنا ان شاء الله ان شاء الله ان شاء الله وهاك ان كغدون ان فؤاد لبا دقيقه ما صدح دقيقه واحد يغ سو كوبتا تاريخ نولود كو كلا هلكات كو دلتي اسكول كان كات كغش الا يا هلكنا ديمنسي انا واخا كو دشاي مغالده هرغيسا نين مخاي هيدين واخان tusii go soo ha qudac dheer in maxay hayday markii dambana guriyo sabo maxamed axmed cali aanu gudbi lahaa markaas secondary schoolkii ayaan anigu soo dhaafay qadar intaan dagaalku burburinin maxay hayday soomaaliya markaas kadibna halkaas waxaan joogay 4 sano iyo bad muddo in waa meesha fanka ka soo bilaabay anigu marka kadibna waxa noqotay dadka qurbaha soo haajiray oo in baan anaga lamid ahaa waxaan soo maray suuriyaan soo maray ruushkan soo maray waaw dabeytana jarmalkan soo maray jarmalkan luu kaga baxno waxaan soo galay dhammaak yaa dhammaak ayaa laba habeen soo dhaxay ayku haye ilaa waxaanu soconaa un meel aan leeno dirsanin ha dal aad aqoonin iyo meel aad marto oo lagu yiri waa kaas xagga sagaagta maad baan ku soconay haye oo halka hore iman karo wax kasta ka hore iman karaan waa dhammaak iyo jarmani laba habeen markaa halka ku dhaxay soo dhaxayn haye kadib waxaan soo galay dhamaag waxaan joogay lix isho waxaan soo galay Sweden Sweden waxaan ku xad walaalahay Sweden ku sameeyay walaalahay Sweden maxamuud baba ee sheegay Said maxamuud fanka waxaad igu tiri halkeeda gabar baad ka bilowday Said u bilowday horta markaan fanka bilowgi si leeyahay waa tumista aalada lagu tumayo kabankii ugu horeeyay halkii lagu tumayay ayay ahayd qadar laakiin sideedaba macallin aniga standard 4 kii macallin ahaa oo la yiraahdo deeq cali giro leegu yiri imika wuxuu joogaa Australia wali macallinkayga maan wada hadal aad bay u fogtay ayaa maxay haydaysan u maleeyay warkii leegu yiri Australia joogaa ayaa standard 4 kii yiri fanaan bad noqonaysa haye kuntiina dadkiina fanka way ka boodaan oo fanaanku wax kale loo haystay ha markaas aan leeyahay in kuma wada waxsiya aniga laftigeyga ba ku leh laakiin isagu wax kale kuma keenay heesaha tartankii class-ka dhexdiisa ha ayaa haysada suugaanta ama macallin naga maqnaado aya maalin maalma ka bidii lagu yiri u baxay ninka kullu qeyhaastan maxay sida geed caleen loo ee maxamed axmed qaado ee maxamed axmed qaado haye aya la yiri u baxay nus saaca haye taanu nus saaca shanteed ma sitay waxaan doonayaa iska baxo iska nus saacayo aniga saddex inaan oo kale ayaa ka baxnay halkaas horta aniga laga soo raacay waa runa wata macallimiintu waxaan xasuustaa markii anagu baanu yar yaray dawliba elementary geeyay leey waan gartay macallinkiintu soo galu yiraa hebel istaag ama anagu heblaayuu ina lamay digan jirin moogta waqtigayagii heblaayuu in badla kulanteen way markaas aan kaliigu baahay ma wiilal baan wadaahay way bari dambe de soo kordheene way marka nin Umar Xuseen loo oran jiray oo anu de markaa maba xusuusnay bari dambe muqdisho ayuu sheegay way ayaa xamar markuu igu sheegay meel isagoo fadhiyo dagaalo fadhiyaan u galo markaas uu ninkan Soomaaliyeed wariyaha waa bari dambe waa dhowriyas deetankii oo dadku yaqaanaba markaas uu isagoo standard 2 ya fasalka labaad sax ayaan ardaydii weydiiyey maxaa doona samaxad doona samaxad macallin askari warbo waxaan dhaqtar waxbay sheegay war axmed yaro ma garanay saabuud waxaad ugu tirmay kasan may waxaad tirmay radio Hargeysa doonayna ka shaqeeyo
وانا ريودي وانا ريودي وانا ريودي وانا ريودي وانا ريودي وانا هستي وجوه الرئيسة كمان لغوتهم ما تقرنس ها واتي سفيا عن وهي جيسي هنا با لقر وقت ذا أو عمر دول لها أو جيسي أنا سلها بيك يا حب سلها بيك مركز أنا هست القاضي أيه حب بنو نير مركز سيلة هين اللي جنب فيلي أنا نيجا قلهم بالفريق سنة نبل عاون سكر دليرينا هاي سو بدل كيرن الرداف مايو هاي أنا سوبا لكن يجي موجة ولجينة تتمبر لو سعيد كمان سيدي نون غصب حيون هاي يهسو أحمد موجلي هاي أو هاي وياها دونكا وياها الدنيا ذا وحكو قادا ما يسيدي روح ولا الكمودة وقلت كان أحمد دولار تميسي كيف سدوها كسي يوها ندبا لك بوت سادا رغم كي وحكار لا كاروا أخسدا واو واو سيجي بيها بنكم بود نسي وحند با لقى بوت سدا رغم كي وحكار لا كاروا أخسدا جسي يوهند با لقى بوت سدا رغنين كي وحقار دا لقر واخصدا وانين قلا أبالو قد كارا واناغو سمكو غرغاري ها وانين قلا أبالو كودكارا وناغو سمكو غرغاري ها غريحيو ادون غذوب مالين غريحيو ادون غذوب مالين حوشاي لقل أما غوني نقو أنكا غوي أنكا غوي غريحيو أدون غذوب مالين غريحيو أدون غذوب مالين حوشاي لقل أما غوني نقو أنكا غوي أنكا غوي شعيل باي قوبي عدنا إيقرو قبن ما يو أني قوي عدن كو قولي شعيل باي قوبي عدنا إيقرو هاي قون قونين قيد أذك أنكو إيكارينو قعم دالينايي ها هاي قون قونين قيدادك أنكو إيكارينو قعم دالينايي ها غريحيو أدون غذوب مالين غريحيو أدون غذوب مالين حوشاي لقل
أما قوني نقو أنكا قوي أنكا قوي قرحيو أدون قذوب مالين قرحيو أدون قذوب مالين هاوشاي لقل أما قوني نقو أنكا قوي Anka goe Faisa ged la la taga galadio ayamba lagugur sada talo ad gor faisa ged la la taga runta laga garaba laysku magaya hao Gis laga ma ege ha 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 Runta laga garaba Laysku magaya hao Gis laga ma ege ha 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 Dow su'aalo dun fanaanin tii wada weydiin ku weydiinaya Way and أنت ده أنت ده دوقة عشينة ده أنت. أنت ده واحد لقطة على هانو. باستا. باستا ده دوقة عشينة. عبيتان كتة دوقة عشينة. عبيتان كان واحد لقطة على هم هذا حب حب لشيدي. حب حب لشيدي. آه. أوه عاد بيوناكسين. قروه إنك استوى لنا لقطة عليه. وين. مركع لشيدو. ها. مركع موتي. مركع صدق قلوا. آه. شغل كمله. لكن مركع وسدي سيح. الله عني أنا دوقة على. وين. مذا بدر مذا بكيت دوقة عشينة. مذا مارينا. مارينا ها مذا بدر دار خوك على كسوق مذا بدر دار كلاسكو ما هي كاس ما هي فريز بلاك ولا بلاك بانو وش علانو مدو مدو قلي قم سو قارو يا سلام أنا عمر برس هذا هو روحنا مدو تحكو دو بيسو تذكر لكن تيدو ما كرا عاو أبسلوت حتى نقول ده بابور بن كوي بنية ها قيمه دونا هاي بوكا بابور كي دورن له كو دونا بوكا ها تي بوش بوش ها ما هذا البوك تشرب نفس هو خرج كم بعدك وبدك تسلك؟ هي مصدي يدي قيمة حسب هو ورور يصير بيه. وياي. كوه هاد دل كان كعيارك وبدعكت. كوه حدا تاجرته. أرسنال. بس كم هي طال. وحن كويتي. آه. وحن لي يا بنا هاي أنتي فنانة إيمي كان ورئيسني. ها. I don't know بلا حمد كلا وكوه كلا بيمشي يقدر مسمى بدأ من لبا. ووضع أرسنال. آه. حار عتره. وتيم حماشة. سنو حماشة يعني. ورتو واحد سو بندقان عيار قروح بدن. I see. لكن حق لكيكا. اه. إن لكيكا بدي يا مالينيا سيدن أنت بدن وراكنو. لكن ستيل كم يقولوا أرسنال مرنها. اه ما المهم إنك ستو يا. والله بارسلون وبايدي يرى نبتبري هانسوما. وابن نحن نعرف نورتا رانا بارسلون مرنها. مرنها دون تمسبين. مرنها كبدن. تي واحد نقعد لنا كوكا قاعد. مرنها دون نحن نقعد بديان. وين سوقين النبو. اه. تي وتيم لسكا بكرا مرنها. وتهمتينا سيدي إمكا. هل كاي مريا. اه. تو الله اونو كوتي ما دموتي لم تشوفك واي واحد وي كوخدي قرنكي كوبكي ادونكا قاداي اسبين صح ايا انتو دبا تدوب سيديد با كوتي او عياريا لازم نغو صدرن مي ميسي ميسي لا كاسا توقف نغو هبا كاسا توبانا انا كسيدا كلام ما هبا ما هيدي كنا وا كوخ ولبا مي مالك لي فريزيا مان كاسا بلان صاير وي ان هدي ان كو يدادو خرج بدن با لو سيني ما مات خرجيس إلى هاكوسية صح هكيت إعلان هيدينا كنا ستيدو دكتيد أنت أمريكا كوار ميل كونك سن هوم كاغا دل كاغا ما جرتو هرقيسة هرقيسة دون محاد وقتك سكو داف ساعة وقتك واحد سكو داف يا أرتو بديو دي مر نولوش وي بلارنتا أنت بدل لك واحد تعالى هاي
إن أنت وقتك مركو يسهره إن هو حقريه إن هذا حقريه شيكوين ككل أبوي أبي يجترته بوجات هذا خريدي نوعج عسى إن هذا خريدي قوة سياسة ما قوة تعيل أنتي أنت بوك وردنا واحد تعيلها إن لسه عدد دوك وحكي كتير بقى وأن يقوها ما سياسة النقطة تعيل هالنقطة وياها دوك هالنقطة واحد عيا لكن إن الوح أخريون أين تعيلها حتى أنك لما يلبن تلحيس كوجيني خرج كنا أنا قبل عاوة هل كده دورنا تحجك ما شاء الله ملك في عم بتشتغل ويا صور كأوجو قرحان أعد أركت سألته أركت الله يا والله بس ولا تسير سوك عتسي يسون الله دم عسنا وبيت كإله يوم كيكو يلا نصور كنا ويا وطب وادم صوره كأجيبسن الله بدي بوادي شيء ويا فنكي بينو صور نقول مركات تمد سودنا ولا الله يسودنا تكعب كش هسه كل مركزه هسه بدنا قربها لجوز مية ميتين. definitely. هسه هرنا وقت قاعدين تشتغل في نان الله. كسو عنو جو عن أرك قارب بدن أو هل كيدي عندك تي؟ قارن وابد كجهر حساب. ما إنه إن بدنا نقول سو تشري فنك أو وان يعني سورين كرا. وانقرت. أما وحات كيرة تقارن بان سلاح حاجة. وين كل هذا نقول بسكي بس لما نمسك. سمعت كلام. وين هسه عدوك الله يدين لجاه جهرين. محاكم ده. ويلكي قلبتي ويرحي أجيركاي وحدي دي مديقي وضنيهي بقيقا واو واو هسه تتخور لها أتقاعد صح هستد إسلام ده حيوا هستدت وجود البشر بنمر كذا محفل الوين أتقاعد إسلام عروس أما دي مسرحيات وقتي جهري مسي وقتي جهري وقتي جهري وحالة البنشري وقتها يا أما أنا ذا إركان أدر كيسيو نقول كم باك أويو وهذا كيس هواي هذه قنا نفيد البعد وقدا قادود على حداد صارتي بالي لا لبال بالي لا لبال هذا نقول له هون كل قادي لها بريهان دمبا ويا هس I don't know سب إيجو وريجا سوا صوص هار لايون بقى هذا نتشعل هم كونا كلها هل كودي بعدك ويا انت دمبا ولي بقى ما يحسوسن كرتا هسا وحل الله مع المصر وصنا حي وحل لنا صاحبنا تشوق هرقيسه ولا عبد الفنح ان هسا نمرك قاضيسو ترين باكر ادو واد كو جعلانيسو وارن اد كو دورانيسو لكن مو اوغيد ميشي هسا تاكسي هلكي غاريسو رنتي ميلك سنت هدانا قادينا كوما جيرو مركا شوغاس انو هاي سي مركا هستاس وحل اورنج وحكي بلا منتا إن دهيغا أرتي دادا أطبيوكو فرحا ياني إن دهيغا أرتي دادا أطبيوكو فرحا وبحرك بحي
فنانينتي هورا رجا مركات جريد انا فنانين كان بدنا مات قاري تشيرين اما انا صح فنانكيت ادو قهلي تشيرت ادكيس اما ميدا مالا باع مصادح محمد سليمان كو محمد احمد كلوع يا احمد موقي احمد موقي محمد سليمان هاي استاتك عليه وقتي ودي باتدا واو دليرو انت انا يا سلام هدانك اورن لها ما انت دقه مجالات لندن بقى لقاعد جايه واو لندن محد ينوقه بدله هذا ايه ولف هذا وانت قديم واي وانا فنانين تين لندن 20 مليون باكون واي انغا marka tiradeena la eego waxaanu nahay a drop in a notion يعني dibac yaro badweyn ku dhacday waan gartay tirada warun in 20 مليون Soomaalo dhan baan banahay warun ummada inta leege makhluuq adduunka jirana dadka maqan ma jiray baa layda waan gartay wali isku wadayn waan gartay حكسو ورورين صومالي وي انا قاعد وي ومير كلندن وعاصمتها ادوك وقد هذا وي لياب كلا تاريخ ذا حتى بدل لها احمد وحنا كيف بدل لها قلت انا سبورتس كان حوق وداري انا شعلها هي سيدي دابا هي انت بدل حق كبدا انجلوس وحوق بوريا هي لكن وحنا كيف بدل لها باش تنس تلي هذا انجلوس كمركز تو على قبضيا وانا واحد dhibaatadu wax kale ma aha waxa ku yar meelaha lagu ciyaaro tennis ta ayaa ku yar
لكن بلجيكا هذا دركتو قيبدن اولادنا او غرومدا سبي له هو تنستا وارخمتا marka anu tanistan kusoo kordhin laan laha maxay hal badiyo garoomada garoomada kubada cagtana inoo ugu dardeen kubada cagta demitaas leen taas waa raashin boo si suugaa baan ugu yeeyay waa hagaag aan funky aan ku ugu soo noo way aan ragii waa checked dumarkii hore markii heesin aan ku wadkeel jirtay wallahi dumarkii hore aad ku inaad xusantii mooyaan horadii weydiisaado BBC ay ugu horeysanaya hay saara ahmed jaamac aa one number one ayaan ku wadi ha soo maray ha waxa kulli demagool ciyaar ma Allah yarhamu rahim Allah yarhamu ha seenabaga seenabaga ah sadax hawo kash ah waa hagaag aynu ka baxna funki way haliyada noloshaada waayo haliyada noloshaada yani nolosha from yaran ila imika haliyada ad abalka u hayse ad leedo waa cool number 1 ah amba dad badan oo xitaara jiray ila imika oo xitaara way leegise ila yaraantay dad ba meel ii saara way waa kuwe kuwaas tii waa waalidkii absolute abii hooyo absolute haliigu aba ii hooyadii ha absolute heesay aanu soo noqon way heesahaaga intan qurbaha joogti album ba soo saartay soo ma ha heesa cusub ba ku jiro aanu dad hore qaadi jir ha maxaa kamida heesaha okay album markan soo leeyahay album maanta way ka badan yihiin imkan tan soo saaray oo aad u iska leeyahay laakiin sideed oo sambal ugu qiimeeyo laakiin single ba horta anigu singlekan ayaan bilaabay anigu ayay asan single kale soo deeniyo ayaan anigu soo bilaabay marka markii la soo geeyay noqon say album hadii la hadlo wakii hore dad leeyihiin ku dhex jiraan heesaha waa run laakiin heesiyim ku xog wax saarna xagga cusubka sideed sugaantina ay hore ugu socoto waa run markaas waxa kamida hees aniga xog aan dareen gooni aan ku qaado aan kana helay abuwaan ka sameeyay markaas iyo laxanka ku dhacay haasana laxankeeda mar hadda jeclaato adiga ku galeysa waa run nin asaxiibtiin oo leeyahay Saciid Madoobe oo absolute ayaa haystaa iskale absolute wuxuu yiri caashiq garbaha iyo guudka ka mar rarno galiliyada ay haysa kuma gaarin adiga ana qaba galgalashada adna wad ka gabaada innaa kull hadana goornaba godoban uu ka galin gacaltooyadan qabo keenin gucashoon garna kaaga helaya talo waa magaran waa iyo maranaad gaarin waan kula gudboon tahay waan kula gudboon tahay ariga waxan aadi aad waa baa saarna way Good bonte.
هستي كالي هس هاجن او سبتم هاكم هس لغايه محل ادوكالي لماك هاي يالي وحالين لاخر محمد ياسين ويمكن بروتشوغا لحكي دو هالي مصطفى كيكو يدنا كوليكو تارسون بكمتاي ابسلوت سيدي ودبلا اسلايبا اساكا هبلا هدومبا سيدي ودبلا اسلايبا اساكا هبلا هدومبا
هي أبايدين المدى وقبي إندها وأيدي سيدي أبايدين المدى وقبي إندها أبوك للم أركي أبوني كسي أركيني ألان كوكوها مني أبوك للم أركي أبوني كسي أركيني حد سلادة حي فنك ولا جبرت عماد سلادة وقت كورسات فنك الصوم هذا واحد ككورسات إذا هرتها هرت مجتمع عاجة أيس برانيسان هاي بعد نقول نسا مرايات كم بده مرايتها برشيدات كسو تشيدو كأو واحد بدن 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 ما أنت واحد هبي كوا هاي أنا كتها مشتري مغلو تشريون عوكي أرجع من أركشري Thank you مركا مركين عاو كل صور فرنو فنك قريب كسو عشان هذا صحفي دبتيهن وادب مرة توريسين سيد محمد سليمان ميش اسم مرة دان فردنا أمالك أتكوريسين سيد محيدي مريم موسى مرة دان الكيدي فردنا وحن تاقلنا كل دي ميشي لكاريبا سوغان أدباد محد سانتاك وان كاقا محن نقيا محاد اسك إلالسا إني كوغل أدى أما أدى سميس أما أدى قاي كوغل تماد نولوشا وحن نعب هاي إنو تلقاف سميو تلقاف سميس ها هاي قف تدبيل آدن إن لقونا حد قدبو أنا كحد قد به أنا حد قد بكم إيش علي؟ exactly وده ولا عبوب يا حدي الحد قد به حقي فنك واي هسا هو أحد بدي ينوع كل وان قوة الدرجة واي فؤاد أنت عينان كلي إن مركل نواسك صار نقولنا وده أنت لو كلي لقى جمد الكرة وقت قاعد يقول واي وحن جعلان لها هيسها قدام بي مد مد ما جرتا دارين كوغو أبوغتا ومر كانت قادسيد أما هاد قفك اللي حاركتيد أما أدستلا يعني وح كوغو وريقان وي ترتا هاي واتي يزا على الدون حريرة هاي تبنا هاقا مدو إيو إلكا هاقا دبر كالي تيما هاقا دافا طبيلو هايلو ليان ابنهاجا مدويو الكهاجا دبر كالي ابنهاجا مدويو الكهاجا دبر كالي تمهاجا دفها طبيلو هايلو ليان تمهاجا دفها طبيلو هايلو ليان هاجم مدويو إلك هاجم دبر كالي تم هاجم مدويو إلك هاجم دبر كالي تم هاجم دفها تبيلو ويلو ليان تم هاجم دفها تبيلو ويلو ليان تجنا أنت صعبكيو يو وحكرا الشغا تكنا أنت صعبك يو تلقبك يو وحكرا الشغا دون حريرا إنا تها تيريغا مسارني حرام قومي دي ترى والله قديري كرو هل تنقون مدي ترى والله قديري كرو مركاتو مركوشي كذا دو وذاق ويشن مركاتو مركوشي كذا دو وذاق ويشن We'll be right back.
تقريب لفوبيو طوبتي جعيلكا تقريب لفوبيو طوبتي جعيلكا ما دحيقا تمردو دلم بابي باناي ما دحيقا تمردو دلم بابي باناي تقريب لفوبيو طوبتي جعيلكا تقريب لفوبيو طوبتي جعيلكا ما دحيقا تمردو دلم بابي باناي ما دحيقا تمردو دلم بابي باناي waxaan ku oran lahaa ma haysa laakiin say imi ka waday waxaas baad leedahay laysku ma haysa marka anigu ahmed ahaan waxaan isaga fasirtay mar haday jirto ma hada xaq min saarta taayme ah kull xaq inuu ku socdaa xaqaas ku socdaa labaduba waye en dhalinyartan dambe sax oo runtii anuu ama abwaan han noqdo ama musician han noqdo ama heesa han noqdo waxaan يعني مرمر وان الدين موكتي مرارد اللعبة مرمر قبطة يعني عدكيني ملهيني فنكي ميوسيقي هب أقونتيني إيو إني دان شوقين هالكيدي لا أدون كي هرو مرات شوقتا صح أما مرأي كان هن نقطة أما كندا أما هل كان هن نقطة يوروب ويرفا يوا مالك استبا شوقو هو أدون هرو مرات دي دل كيني كورو لكن ماشي أي كسامين لهيد معنا صح أنا اسمي دادو واد شوقتا وي ما حد دنيير دينا تنبى ولا جاوا وين جاي لكن إسا مدهت كزوجت خير الدولة نواتي وحنا مالني أدو كنا أنت بدن هو تكتوت كهست حد كوان هاد دنيير دينا تنبى دنيير دينا هو تميد بكوان لها أرتا وحن كوان لها وح فنانك وقاضيه مجتمع وحوترته فنانك وح وكويسيه وإني بلشدن أتكسو تشيدو أي وحترتو وأنا كو قدر يا أحمد ووي أنا وإنت بدن هسالي مكا تعايدكم من سويدين لنا وحن قف بتهر قد بولي وحن سمي هس علمي كاليس إمكا ودوبان أولي أن فيديو جيم كبدمينيو إننا وحن سمي هس كاليسا دمر كمحي هيدي عرمل كذا أو أبوان سمي حسين شري أو يدنا يجا أمانيسا مركا أبوان كانوا ويدي مركو وأنا حولتها هستا أنا محدو قلت شيء ده أنا وني حاس لبعن هاي أوريدي لكن وحوريني هور اللوجو مهيسين كروب هور اللوجو مركا سان هستي وحن أركب يوتيوب كي بكون شرته وحيابا بدن أنت هالك كمل صبح نيو تين أنت كبر لهم حياة وسنا جربتنا تين أجينا ده شيء وين الله دلنا تاي وين ودلنا يس yes. وحويين مركا إن إيه قلفتوا دل أمانو حوي وليهم absolutely dev ilaan garoobtum ma xumaane ha dev shalay ba gabadh ba hayde wax laga yabaa nin xumneen wax laga ha hees kale oo yidno hees kale oo yidno kaalsa dhulka hooyo ayaan yidnaa ma ka doobay video geedi oo wiiga dhamaanaysa marka waxaan jecelahay kulliiba dhalinyarta fankana in la ilaaliyo asluubtiisa oo aan sida dadkeen markasta ka amsan yihiin inkastoo in badan isbedeshay aan muraayad noqono ninkaas waa fanaan wana hadna reerkiisa wata وان شقيستا وان نديفا وان سلاسا إنو مسكب كيدي وقارسيو
طيب أن لقيت تجينا واحد برشدي. أن لقيت تجين خصب. يا أخلاقيات. ما يتحس وياه بكلها. إيدي. إيدي بهذا الهي أخلاق هذا الهين. طيب بالآلاف بكم رح تشارك كرتين. وده. مركات حسن فنان تغيير لدنيا. وجود دمبينتي. وعي. هستج عشان هسه عاونا نصار. هسه عاود تصار سكول شيء. هاي. شكتي كدي بنسوي من إن شاء الله تعالى أبي الله يرحمه أبي الله يرحمه.